میڈیا والا بنندن۔ میڈیا والا کم بنندے۔ بس دیما مئے واجہ سید احسان شاہ صاحب، ظہور احمد بلیدی صاحب، لالا عبدالرشید صاحب، کمشنر مکران صاحب، ڈی جی فشریز طارق الرحمان صاحب، ڈی I جی صاحب، ڈی پی او صاحب سجے موجود آں، مئے گوما تفصیلی نشتاں۔ ہما کہ بنیادی مئے مطالبات آں، ما قوما گوں وعدہ کتگ کہ ما انشاءاللہ آیاں پورا نہ کنیں، لوگا نہ رہیں۔ و مئے انی بھی سجیں مذاکرات خلاصہ ہمیش ہے کہ جب تک ٹرالرز مافیا دریا ءَ موجود آں، مئے دھرنا جاری ہے۔ اور جب تک بارڈر مئے کاروبار ءَ پچ نہ بی، ٹوکن سسٹم ءِ خاتمہ نہ بی، ایٹنگ سسٹم ءِ خاتمہ نہ بی، ایف سی اور کوسٹ گارڈ ءِ بارڈر ءِ عمل دخل ختم نہ بی، مئے احتجاج جاری ہیں۔ کوسٹ گارڈ اور کسٹم ءِ کرا ہمے قدا گاڑیاں آ واپس نہ بی، مئے احتجاج جاری ہیں۔ سئیں شراب خانہ ءِ لائسنس منسوخ نہ باں، مئے احتجاج جاری ہیں۔ باقی چیزانی سرا، باقی چیزاں لہتے محنت بھی کتا، مئے ذمہ داراں، مئے علاقہ ءِ مردماں، مئے معتبراں، مئے براتاں، ڈن ءِ نیاں۔ مئے مکران ءِ گاں، مئے گوادر ءِ مردماں، ما یکے قوم ءِ، یکے خاندان ءِ۔ او ما گو کہ لہتیں چیزاں ما و پیسرا گوشتگ کہ ما ترا شمارا وقت دئیں، 15 روچ لوٹے، ماہے لوٹے، 2 ماہ لوٹے، 3 ماہ لوٹے دئیں، بلے سئیں چاریں چیزاں فور واجہ گوشگا ہیں سید صاحب کہ ما رئیں شما کرا چے، انشاءاللہ ما مزید کوشش کنیں کہ عمل درآمد بکنائیں، پدا شما کرا بیائیں۔ ما دھرنا ءِ طرفا چی پوریں عوام ءِ، ماہیگیرانی، نوجوانانی طرفا چی ما واجہانی شکریہ ادا کناں، تفصیل میں گپ گوش داشتے۔ آ مئے براتاں، ما آیاں عزت دیں، احترام دیں، و آیانی عزت مئی عزت ہیں۔ بلے مئے انی مرگ و زند ءِ مسئلہ ہیں، مئے عزت ءِ مسئلہ ہیں، ما باز ریپینگ بیتگیں۔ 70 سال ءِ دھوکہ مئے گوما کنگ بیتگاں، 70 سال ءَ مارا بڈگا آیاں، 70 سال ءَ مئے گوما دھوکہ دہی کنگا آیاں۔ جب تک کہ ظالم ٹرالر ڈاکو دریا ءِ توکا موجود آں، جب تک ادا ایف سی اور کوسٹ گارڈ ءِ ظلم ادا جاری ہیں، جب تک مئے بارڈر پچ نہ بی، جب تک ادا شراب خانہ باقاعدہ لائسنس جاری نہ بی، ما وتی دھرنا اختتام نہ کنیں۔ جب تک بلوچ تنگ رہے گا، مولانا کا ایک اشارہ، جان ہمارا۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نہ جھکنے والا، نہ بکنے والا، نہ جھکنے والا، نہ بکنے والا۔ مولانا کا ایک اشارہ۔ نعرہ تکبیر۔ نعرہ تکبیر۔ نندے، نندے، واجہ نندے۔ انگا گپ ہستے، نندے، نندے، کمو نندے۔ شما عوامی نمائندہ؟ ہلو۔ اچھا، شما حکومت، السلام علیکم۔ شما حکومت با اختیار؟ دل پروش دستی۔ اچھا، با اختیار ہے نا؟ اچھا۔ منی واجہ دوست، شما دم برتگے؟ دستا چست کنے۔ اچھا، عوام ادا وتی لوٹانی ہاترا 10 و 10 روچ دا سڑکانی سرا کپتا، چیا زندگی وتی ہاترا، وتی مزدوری کنگ ہاترا، وتی صاحب خود حاکمیت ہاترا۔ و شما گوں دستبندی کرے، شما بنندے۔ ہنو بنندے واجہ، ادا بنندے۔ مردم وتی زندگی ہاترا روڈانی سرا کپتگاں۔ اسٹوڈنٹ افواہ، اسٹوڈنٹ بلوچستان۔ بلوچستان یونیورسٹی ءِ دو اسٹوڈنٹ احاطہ اغوا کنگ بوتا۔ فصیح بلوچ، زہیر بلوچ، تنیگائی ہمے با اختیاریں حکومت، جمہوری حکومت، وترا جمہوریت گوشی، پرچا اے طالب 15 روچیں، 10، 17 روچیں دھرنا جاری ایں، طالب نشتگاں، تعلیمی ادارہ چہ کلاسانی بائیکاٹ ایں، پرچا حکومت بلوچستان اشاں بازیاب نہ کن؟ آخر اے کجام طاقت ایں کہ اے حکومت انچو بے حس کتا کہ اے ہمائی اشارہ سرا چرگائیں، بغیر چہ آئی اجازت اسمبلی نمائندہ اسمبلی شت نہ کن؟ شما اشی جواب قوم بدیت۔ پرچا یا جی طالب بازیاب کنگ نہ بنت؟ پرچا مارا نہ مزدوری کنگ نیلگا وتی سرزمین سرا؟ دومی پروگرام شروع بہ فنکار۔ تئی جذباتانی ما قدرا کئی۔ تو ماشاءاللہ بنیادی نقطانی سر گپ جا۔ بچار حکومت ہم تا حدے تک آئی اختیار ہے۔ حکومت باز چیز انچیں ہستاں گوں فیڈرل گورنمنٹ ءَ متعلق، باز انچیں چیز ہستاں کہ دگہ قوتانی گون ءَ متعلق۔ ما اگاں اے گپ ءَ را سیریس مہ زرتیں، اگر مارا عوام ءِ درد مہ بوتیں، گڑا ما مرچی شمئے خدمت ءَ حاضر نہ بوتیں۔ ما شمئے خدمت ءَ حاضر، یک منٹ، تو نوں گپ جا، منی گپ ءَ گوش دار۔ ما کہ شمئے خدمت ءَ حاضر بوتگیں، ایشی مطلب ایش کہ مارا ہوں عوام ءَ ووٹ داتا۔ ما خدا نخواستہ ٹپا نہ جتا نیاتکگاں۔ ما اولی چکر نہ اسمبلی ءَ بوتگاں۔ ما شمئے خاطر آتکگاں ادا۔ ادا کہ ما گوادر آتکا چارتا، درستیں کیچ ءِ مردم، پنجگور ءِ مردم، زامران ءِ درائیں جاگہ مردم موجود انت۔ ما شمئے نمائندہ، انو مولانا صاحب ءَ گوں شما خطاب کو، گپ جا، مولانا صاحب ءِ گوما، شمئے کمیٹی ءِ گوما ڈیٹیل ءَ مئے گپ بوتا۔ چشی ءَ بعد ما رویں اور ہما چیز کہ شمئے حقاں ہاں، ما آہانی کنگ ءِ پوریں کوشش کنیں انشاءاللہ تعالی۔ اسٹوڈنٹانی بارے لاپتہ۔ اسٹوڈنٹانی کہ دو لاپتہ۔ بلوچستان یونیورسٹی والا، جی۔ ایشانی متعلقہ چیف منسٹر اسٹیٹمنٹ ہم بلکہ تو دیتا اسمبلی توکا اور متعلقہ ادارہانی تو اسٹیٹمنٹ دیستا۔ چیف حتیٰ کہ آئی جی پولیس ءَ مردم، اپوزیشن والا ہم گون بوتگاں، سرکاری مردم گون بوتگاں، آئی ءَ اے گپ ءِ سوگند وارتا کہ نہ ٹیررسٹ والا منی ونگارا گونا، نہ دگہ یکے را گونا، انگت تک آہانی پٹ ءُ پول جاری۔ کس تنی جنی نہ گوشگا کہ کیا گونا۔ اچھا۔ پولیس ءَ گون بوتی نا، ما، آئی جی گڑا مارا گوشتگ کہ مارا گونا۔ بلے نوں کیا را گونا؟ اچھا، اے فرشتیاں برتا آسمان اشتا زمین نہ ایر کشتا۔ ضرور بچا، ہمیں شہر توکا بم۔ فرض کن باز رندا مردم اغوا شہرانی توکا۔ باز مردم مئے علاقہ توکا بھی بوتگ۔ ہمیں دا گوادر چہ مردمان زرتا شتا دگہ کیچ مختلف دمگاں اغوا کتا۔ انڈیا والا، اچھا، انڈیا والا ٹی ایل پی، ٹی ایل پی ءِ گوما مذاکرات، پنجاب حکومت کہ با اختیار ات، ٹی ایل پی ءِ 11,000 کارکن آئی رہا کت، ہما کارکن کہ آ سنگین نتائجاں آ ملوث تاں، آہانا انسانیت ءِ قتل بھی کتگا، آہانا ڈکیتی بھی کتگا، آہانی کارکن رہا کنگ بوتاں، آ بازیاب کنگ بوتاں، آہانی مطالبات منگ بوتاں، آ کالعدم چیارا قانونی ڈکلیئر کنگ بوت۔ اچھا، کلبھوشن یادو ءِ واسطہ پورا پاکستان ءِ چیا توکا نہ، اچھا، ای پاکستان، شما ہمیں قانون ءَ بگوش کہ حکومت بلوچستان بے حسیں، ادا پورا ماشاءاللہ نافذ ایں، بالکل ما شما آئیے ہما قانون چی، بالکل ماشاءاللہ ایں، ماشاءاللہ نافذ، ماشاءاللہ نافذ مبی۔ کوئٹہ کیپٹل سٹی ءِ توکا، کیپٹل سٹی ءِ توکا دو یونیورسٹی ءِ طالب علم اغوا کنگ بیت، انگا حکومت ءَ حال نہیں، حکومت بالکل ہی نہیں۔ شبیر چند قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ چند قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ مولانا، مولانا، مولانا ہدایت الرحمانی۔ مولانا، مولانا، مولانا ہدایت الرحمانی۔ دمبرتگے؟ شری سر دست چست کنے۔ دمبرتگے؟ دھرنا بلے چلی؟ کٹی مکم بلے چلی؟ ہاں؟ بلے تیاری ہے مرچی؟ سی پیک ہوٹل ہے مرچی، خاکہ ڈرامہ شمارا پیش دارگ بی، سی پیک ہوٹل۔ مرچی مارا معلومات ہے کہ رستہ ہمیں سنگتاں کہ ادا شپا وپسوکانی ادا 25 مردم وپتا اور مولانا ادا نہ وپتا، مولانا بارے کجا مدرسہ یا وپتا۔ او ادا کلی کم مردم وپتگا۔ ما ہمان 9 شپے ادا ہرچی وپتا گواہی بدیاں۔ ما کجا وپتگاں؟ ما ہمدا وتی کارکنانانی ہمراہ ہرچی زامے جنگی بجاں۔ ما وتی کارکنانی ہمراہ ہمدا وپتگاں۔ ما وتی نوجوانانی ہمراہ وپتگاں۔ ما ڈن مدرسہ و دگہ کمرہ و دگہ دفترہ نیاں۔ و انشاءاللہ مئے کارکنان، مئے نوجوان، مئے ماہیگیر ہمدایاں۔ اور شمانی 3 روچ مئے عام آں، آؤکیں کہ 3 روچاں اے عام آں۔ انشاءاللہ مئے سجیں مطالبات پورا باں۔ اور ما پیسرا گوشتا بھی ماہیگیراں گوں، نوجواناں گوں، ادے ہر فردا گوں وعدہ کتا، ما وعدہ انشاءاللہ شمے گوں ما وعدہ ما پورا کنے انشاءاللہ۔ اشی تجزیہ وت بکن۔ کہو تو کا وت تجزیہ۔ اچھا، پدا من جست کناں، ذرا دم برتگا منی نوجوان ماہیگیر بارے دم برتگا انا؟ ہما 60 والا موبائل، 60 والا موبائل ذہنا بکنے ہو، 60 لوگ ہیں۔ دم برتگا؟ شما برے دست چست کنگا نہ، دم برتگا؟ ہاں؟ یہ ہمیں کرا جاگہ ادھر نہیں، ماشاءاللہ، کجا سر مجاہدین میں ماشاءاللہ جمع ہیں۔ یہ 3 روچ آما، یہ 3 روچ آما، آؤ کے۔ و انشاءاللہ مارا یقین ہے کہ مئے مطالبات پورا با، ہما وعدے شما گوما ما کتا مئے نوجوانا ما، ہما مطالبات کہ مئے بنیادیاں، مئے روزگار ء، مئے عزت ء گاں، مئے دریا ء ٹرالر ء چہ پاک کنگ ء گیں، مئے بارڈر ء کاروبار ء پچ کنگ ء گیں، مئے تذلیل ء واسطہ چیک پوسٹ کہ قائم بیتگاں، ای شراب خانہانی باقاعدہ قانونی بندش ء گیں۔ جب تک ما اشاں چم وت نہ گندیں، بانی واجہاناں گو کہ انچو کہ وزیرستان ء شما بلائیں ضرب عضب ء یک بلائیں آپریشن کتا بیتا، ٹرالر مافیا ء خلاف بھی یک ضرب غضب آپریشن شروع بکنے، تاکہ مئے دریا ء چہ جیونی ء بغیر تاکہ ارماڑہ ء ٹرالراں تاچن۔ گڑا انشاءاللہ ما گپ جنیں۔ اور ای بھی منی سنگتانی دیما شاناں گو، اگاں شمئے دستا نبا مارا بگو، اگاں ما ہفتگی توکا نہ تاچینتا، گڑا پدا ناما مئے بدلی کا۔ بگو کہ ما ہما ملائیں کہ افغانستان، امریکہ ما تاچینتا، مئے کرا ٹرالر چیا؟ سجن وتی موبائل ء فلش لائٹ ء چالو بکنے تاکہ سجن ظاہر بہ بے، پیش دارے وتارا۔ سجے وتی موبائلانی چالو کنے انچو، شاباش۔ سجے وتی موبائلانی چالو کنے لائٹاں۔ اور یہ لائٹ کشتا ہے، یہ لائٹ کشے۔ سجے وتی موبائل لائٹ چالو کنے سجے۔ نہ جھکنے والا، نہ بکنے والا، لیڈر ہمارا، رہشون ہمارا۔ لائٹ چالو کرے، شما چوشن باز خوبصورت آئے گئے۔ دستا چست کرے، خالی برندے۔ لائٹ چالو کرے، باز خوبصورت نقشے ماشاءاللہ۔ اور یہ لائٹ بند کتے نا، خوبصورت گندگا آئے گا تھا۔ شما دم برتگے؟ زوراں بگوشے پدا 60، 80 فیصد والا چالو، 80 لوگ والا موبائل چالو ہے کہ 80 لوگ ہیں؟ دم برتگے؟ دم برتگے؟ جزاک اللہ، دھرنا جاری رہے گا انشاءاللہ۔ مولانا، مولانا، مولانا ہدایت الرحمانی۔ مولانا۔ انشاءاللہ اگر دھرنا انچو جاری بیت، مئے ماجد بھائی ءِ نکاح منا یقین ہے 29 ءَ ہمدا بی۔ ماجد، ہاں؟ ماجد گوشی من وتی نکاح ءَ ہمدا کنگا، 29 تک بی، من وتی نکاح ءَ دھرنا کناں۔ واقعی، واقعی۔ ماجد مراد، ماجد مراد بھائی ءِ نکاح انشاءاللہ اگاں ہمے ڈول ءَ مارا ساتھ دا صوبائی حکومت ءَ، گڑا 29 تاریخ ءَ ماجد مراد ءِ نکاح ہمدا دھرنا بی۔ یکے لیٹر لکھتا، آپ سے گزارش کرتے ہیں، غریب ٹرک ڈرائیور جو کہ روزانہ کی بنیاد پر ایف سی اوتھل چیک پوسٹ اور کسٹم اہلکار کی تذلیل کا شکار ہوئے ہیں۔ ایف سی اوتھل زبردستی 2000 روپے بھتہ لیتا ہے اور کہتا ہے ہم ڈیزل لے جانے نہیں جائیں، حالانکہ ڈیزل صرف گاڑی کے استعمال کے لیے بھرتے ہیں اور کسٹم اہلکار ہمیں تذلیل کرنے کا کوئی کسر نہیں چھوڑتے، جبکہ ہم صرف گھر اور گتا اور پلاسٹک کے خالی بوتلیں بھرتے ہیں اور زبردستی ہم سے بھتہ لیتے ہیں۔ کراچی کا کل کرایہ 25,000 بنتا ہے، جس میں 15,000 صرف لائن کا خرچہ ہوتا ہے۔ اس مہنگائی کے دور میں فاقہ کشی پر مجبور ہو گئے ہیں العرض ٹرک ڈرائیور حضرات۔ ٹرک ڈرائیور حضرات ہم گزارش ہے، فوری طور دھرنے برسے۔ سمجھا ہم دے؟ مئے انتظامیہ سنگت ہمدے نزدیک ءَ بیتے۔ انچو کہ شما گلیں چاروکاں چارت کنے کہ مولانا خطاب کتگ و بنندے، بنندے۔ گوما۔ پروگرام بیگے دومی شو، پہلا شو و شما چارت۔ کسمانکی ڈرامہ ہم انشاءاللہ۔ دومی شو بنندے بچارے، سہ شو ہمراہداری بکنے۔ وش گدروش پوائنٹ۔